Acids, bases and salts, acid, bases and salts. ٺيڪ آهي، هن ۾ جيڪي آئوٽ لائن آهن، out line of the chapter, جيڪي ٽاپڪ ڊسڪس ڪنداسين، these are the introduction to acids, alkalis and bases. ان جي باري ۾ انٽروڊڪشن ڪنداسين. ان کان پوء هڪڙي ٿيوري سائنسدان ڏني هئي، Arrhenius theory of acid and bases. هتي جسٽ هڪڙي ٿيوري آهي، جڏهن نائنٿ ۾ اينداسين اتي ٻه ٿيوري ٻيون به آهن. انهن ۾ ڊفرنس ڇا آهي ٿيوريز ۾ اهو اتي پڙهنداسين. Properties of acids, alkalis and salts, معنيٰ ان جي پراپرٽيز، خاصيتون ڪنهن جون؟ ايسڊ جون، الڪليز جون اينڊ سالٽ جون. ان کان پوء electric conductivity, then litmus test, uses of acids, alkalis and salts. ان کان پوء P H means power of hydrogen and its range in aqueous medium, and final indicators and their uses. معنيٰ هي ٽاپڪ آهن چيپٽر نمبر 6 ۾ جيڪي ڊسڪس ڪنداسين. پهريان introduction to acids, bases and salt. هاڻي پهريان ٿا اچون جيڪو ايسڊ هوندو آهي، ايسڊ، ايسڊ جي لفظي معنيٰ ڇا آهي سنڌي ۾؟ تيزاب، ٺيڪ آهي نه؟ تيزاب معنيٰ جيڪو ايسڊ هوندو آهي اهو لاطيني نالو جيڪو آهي ڇا مان ورتل آهي؟ ايسر، ٺيڪ آهي، ايسر مان ورتل آهي، جنهن جو مطلب آهي سور، سور معنيٰ کٽو، ٺيڪ آهي نه؟ ايسڊ جو ذائقو ڪهڙو هوندو آهي؟ سور، معنيٰ جيئن ليمن ٿي ويو، ٺيڪ آهي نه، سمپل ليمن، ان کان پوء H C L, sulphuric acid, اهي سڀ ڇا آهن؟ ايسڊ آهن، ٺيڪ آهي. ان کان پوء نيڪسٽ آهي بيس. بيس کي الڪلي به چيو ويندو آهي. ان کي ڊيٽيل ۾ جيڪو آهي سو نائنٿ ۾ پڙهنداسين، هتي جسٽ سمپل انهن جي باري ۾ پڙهنداسين. ايسڊ بيس جي باري ۾ ڊيٽيل ۾ نائنٿ ۾ پڙهنداسين. ته بيس کي ڇا چيو ويندو آهي؟ الڪلي چيو ويندو آهي. الڪلي مينس ان جو ذائقو ڪيئن هوندو آهي؟ بٽر، بٽر ان ٽيسٽ، معنيٰ هن جو ذائقو ڇا هوندو آهي؟ ڪڙو هوندو آهي. ڇا هوندو آهي؟ ڪڙو، جيئن سرف ٿي ويو، صابڻ ٿي ويو، ٺيڪ آهي نه؟ ان جو ذائقو ڇا هوندو آهي؟ سوڊيم هائيڊرو آڪسائيڊ ٿي ويو، ٺيڪ آهي، ميگنيشيم هائيڊرو آڪسائيڊ، اهي سڀ ڇا، انهن جو ذائقو ڇا هوندو آهي؟ ڪڙو هوندو آهي، means they are bitter in taste, معنيٰ بيس. انهن کي ڇا چئبو آهي؟ الڪلي. ٽيون آهي سالٽ. سالٽ ڪڏهن ٺهندو آهي؟ جڏهن ايسڊ ۽ بيس پاڻ ۾ ريئڪشن ڪندا آهن، نيوٽرلائيزيشن ريئڪشن ٿيندو آهي، هيٽ رليز ٿيندي آهي، مينس ايسڊ پنهنجي خاصيت وڃائي ويندو آهي ۽ بيس جيڪو آهي پنهنجي خاصيت وڃائي ويندو آهي، ته مينس جڏهن ٻئي پاڻ ۾ ملندا آهن ته ڇا ٺهندو آهي؟ سالٽ ٺهي پوندو آهي پلس ۾ واٽر. ڪيئن؟ اهو اڳتي ڏسون ٿا، ٻڌايون توهان کي ريئڪشن ۾، جيئن sodium hydro oxide plus ۾ H C L, HCl is a acid, sodium hydroxide is a base. ان کي ٻيو ڇا چئي سگهون ٿا؟ Or alkali, base or alkali. هاڻ جڏهن ٻئي پاڻ ۾ ملندا آهن، سوڊيم جي مٿان پازيٽو چارج هوندي آهي، او ايڇ جي مٿان نيگيٽو هوندي آهي، هائيڊرو جي مٿان پازيٽو، ڪلورين جي مٿان نيگيٽو. تانکي خبر آهي ته پازيٽو پازيٽو هڪ ٻئي کي ڇا ڪندا آهن؟ رپيل ڪندا آهن. اٽريڪشن ڪنهن جي ٿيندي آهي؟ پازيٽو اينڊ نيگيٽو جي اٽريڪشن ٿيندي آهي. هاڻ سوڊيم جيڪو آهي ڪنهن سان ريئڪشن ڪندو آهي؟ ڪنهن سان وڃي ريئڪشن ڪندو؟ ڪلورين سان. او ايڇ ڪنهن سان ڪندو؟ ايڇ سان. ته سوڊيم ڪلورائيڊ هن جي مٿان پازيٽو نيگيٽو پلس ۾ ايڇ ٽو او، معنيٰ سمپل ريئڪشن آهي، ته ڇا ملندو آهي؟ واٽر اينڊ سالٽ. معنيٰ سالٽ ملندو ڪيئن آهي؟ جڏهن ايسڊ ۽ بيس ملندا آهن، ٺيڪ آهي نه؟ هتي وري نائنٿ ۾ پڙهنداسين strong acid, weak acid, strong base, weak base, جيڪي انهن جو پاڻ ۾ ريئڪشن ٿيندو آهي ته سالٽ جيڪو ملندو ايسڊڪ به ملي سگهي ٿو، بيسڪ سالٽ به ملي سگهي ٿو، ٺيڪ آهي نه؟ هتي جيڪو سالٽ مليو آهي اهو نيوٽرل سالٽ آهي، معنيٰ ان ۾ نه خاصيت ايسڊ واريون آهن نه ئي بيس واريون خاصيت آهن، ٺيڪ آهي نه؟ ڇو ته ڪمپليٽلي جيڪو آهي ايسڊ بيس کي ڇا ڪري ڇڏندو آهي؟ نيوٽرلائز ڪري ڇڏندو آهي. That is exothermic reaction, heat release ٿيندي آهي نه ان ۾. Arrhenius theory of acid and base. هي آرهينيس ٿيوري جيڪا ڏني هئي 1903 ۾ ڏني هئي. هن ٻڌايو هو ته جڏهن ايسڊ واٽر سان ملندو آهي ته پنهنجا هائڊروجن آئنس رليز ڪندو آهي. ڪهڙا آئنس رليز ڪندو آهي؟ پاڻي ۾ هائڊروجن آئن. ۽ جڏهن بيس ملندو آهي واٽر سان ته پوء پنهنجا ڪهڙا آئنس رليز ڪندو آهي؟ او ايڇ آئنس رليز ڪندو آهي. ڪيئن؟ For example H C L جڏهن ڪنهن سان ملندو آهي؟ واٽر سان، ته ڇا ٺهيندو آهي؟ ايڇ ٿري او پلس ۾ ڪلورين. معنيٰ پنهنجا ڪهڙا آئن پاڻي ۾ رليز ڪيائين؟ هائڊروجن آئن. ٺيڪ آهي نه. ان کان پوء جڏهن سوڊيم هائڊروڪسائيڊ پاڻي سان ملندو آهي ته پنهنجا ڪهڙا آئنس رليز ڪندو آهي؟ او ايڇ آئنس پنهنجا پاڻي ۾ ڇا ڪندو آهي؟ رليز ڪندو آهي هائڊروڪسائيڊ او ايڇ آئن. ته ايسڊ ۽ بيس جي خبر ڪيئن پوندي آهي؟ ته ايسڊ جيڪو آهي پنهنجا هائڊروجن آئن رليز ڪندو آهي water ۾ ۽ sodium hydroxide means base جيڪو هوندو آهي هو پنهنجا ڪهڙا آئنس رليز ڪندو آهي؟ او ايڇ آئنس رليز ڪندو آهي واٽر ۾. ٺيڪ آهي. ته this theory was limited which was only applied in معنيٰ واٽر ۾ جيڪي رليز ڪندا آهن ان تي اپلائي پئي ٿي جسٽ. ان کي وري ٻي ٿيوري هئي برونسٽيڊ ليوري ٿيوري، ان کان پوء Lewis theory of acids and base جيڪا پاڻ نائنٿ ڪلاس جي ڪيمسٽري ۾ ڊسڪس ڪنداسين. ٺيڪ آهي. ان کان پوء پراپرٽيز آف acids, bases and salt. هاڻي ايسڊ اينڊ بيس پراپرٽيز مينس خاصيتون ڪهڙيون آهن ايسڊ ۽ بيس کي سڃاڻڻ جي لاء. ٺيڪ آ. ايسڊ جيڪو هوندو آهي they are sour in taste معنيٰ جو ذائقو ڪيئن هوندو آهي؟ کٽو هوندو آهي. ٺيڪ آ. ان کان پوء they are bitter in taste and slippery to touch. Means touch ٿيڻ تي هي سلپ ٿي ويندا آهن. صابڻ هوندو آهي سلپري آهي نه، سرف هوندو اهو به سلپري هوندو آهي. مينس ڪڙي شيون جيڪي هونديون آهن ڇا هونديون آهن؟ Slippery to touch. ان کان پوء هن جو ذائقو ڪهڙو هوندو آهي؟ کٽو هوندو آهي. ٺيڪ آهي. Second they conduct electricity in aqueous solution or پنهنجي سالوشن ۾ به in their solution they also conduct electricity. اهي به ڇا آهن؟ اليڪٽرسٽي پاس ٿي ويندي انهن جي سالوشن مان. ٺيڪ آهي نه. جيڪو پيور واٽر هوندو آهي ان مان اليڪٽرسٽي پاس نه ٿيندي آهي پر ان ۾ ڪجهه منرلس ملي ويندا آهن سالٽ جا، جيئن ميگنيشم ۽ جيڪو آهي ڪيلشيم، ان جا ڪجهه منرلس ملي ويندا تنهن جي ڪري ان مان ڪرنٽ ڪنڊڪٽ ٿي سگهي ٿو. ٺيڪ آهي نه. ان کان پوء نيڪسٽ آهي they turn litmus paper from blue to red. هاڻي لٽمس پيپر اڳتي مان ٻڌايان ٿو انڊيڪيٽرس هوندا آهن هڪڙا پرکڻا هوندا آهن مينس تان ايسڊ ۽ بيس کي تان ڪيئن سڃاڻي سگهو ٿا. ٺيڪ آهي نه. ڇو ته ڪي ايسڊ اهڙا هوندا آهن جيڪي جيئن تيزاب هوندا تيزاب کي تان چکي نٿا سگهو. ٺيڪ آهي نه. ان کي پوء تان انڊيڪيٽ ڪندا آهيو ته ڪجهه اهڙا انڊيڪيٽر هوندا آهن جيڪي يوز ٿيندا آهن معنيٰ پرکڻ جي لاء. ٺيڪ آهي نه. ته هي لٽمس پيپر به هڪڙو انڊيڪيٽر آهي جيڪو ٻڌائيندو آهي جڏهن تان ايسڊ جي اندر هن پيپر کي هڪڙو پيپر هوندو آهي. ٺيڪ آهي نه. هن کي جڏهن ايسڊ جي اندر وجهندو هن جو ڪلر ڪهڙو ٿي ويندو؟ ريڊ ٿي ويندو آهي. ڪهڙو ڪلر ٿيندو آهي؟ ريڊ ٿيو ته تان کي معنيٰ خبر پوندي ته معنيٰ هي جيڪو آهي سو ايسڊ آهي. ٺيڪ آهي نه. ان کان پوء they turn litmus paper from red to blue. مينس لٽمس پيپر جڏهن بيس ۾ وجهندؤ ته اهو ڪلر ڪهڙو ڪري ڇڏندو آهي؟ بلو ڪري ڇڏندو آهي. ڪهڙو ڪلر ڪري ڇڏندو آهي؟ بلو. لٽمس پيپر جو ڪلر ڪهڙو ٿيندو؟ بلو ٿي ويندو. ٺيڪ آهي نه بابا. ان کان پوء چوٿين جيڪا ان جي پراپرٽي آهي when acid react with base they formed salt and water. Means جڏهن ايسڊ بيس سان ملندا آهن ريئڪشن ڪندا آهن ته ڇا ملندو آهي؟ سالٽ اينڊ واٽر ملندو آهي. هينئر ٿوري دير پهريان ريئڪشن لکيو هوم مينس سوڊيم هائڊروڪسائيڊ ۽ جڏهن ايچ سي ايل پاڻ ۾ ملندا آهن ته ڇا ملندو آهي؟ سوڊيم ڪلورائيڊ سالٽ ملندو آهي ۽ پلس ۾ واٽر ملندو آهي. ٺيڪ آهي بابا اهي ڇا آهن پراپرٽيز آهن ايسڊ ۽ بيس جون ڪجهه خاصيتون آهن معنيٰ ڪيئن خبر پوندي آهي ته ايسڊ جي معنيٰ ايسڊ ڪهڙو آهي ۽ بيس ڪهڙو آهي ٺيڪ آهي بابا. Then electric conductivity مان توهان کي ٻڌائي ڇڏي ته معني ان مان اليڪٽرڪ ڪرنٽ پاس ٿي سگهي ٿو ٺيڪ آهي نه ان کان پوء لٽمس ٽيسٽ به مان توهان کي ٻڌائي ڇڏيو اهي ان جي خاصيت ۾ اينديون آهن شيون معنيٰ لٽمس پيپر معنيٰ ٽيسٽ ڪيئن ٿيندي آهي ته لٽمس پيپر جڏهن ايسڊ ۾ وجهبو آهي ته ڪلر ڪهڙو ڪري ڇڏندو آهي جڏهن ايسڊ ۾ ريڊ ٿيندو آهي ۽ بيس ۾ ڪلر ڪهڙو ٿيندو آهي blue. Uses of acids alkalis and salts ٺيڪ آهي نه هاڻي سالٽ جي باري ۾ ٿورو ٻڌائي ڇڏيان ته سالٽ جڏهن مين سالٽ جيڪو هوندو آهي ڪيئن ملندو آهي جڏهن ايسڊ ۽ بيس ملندا آهن ڇا ٺهندو آهي سالٽ ٺهندو آهي ۽ سالٽ جيڪو هوندو آهي ڪرنٽ ڪنڊڪٽ ان ۾ ڪيئن ٿيندو آهي جڏهن سالٽ سولڊ فارم ۾ هوندو آهي ته ڪرنٽ ڪنڊڪٽ نه ڪندو آهي سالٽ جڏهن سولڊ فارم ۾ هوندو آهي ته ڪرنٽ ڪنڊڪٽ نه ڪندو آهي اهو ڪنڊڪٽ ڪري سگهي ٿو ڪرنٽ يا ته اڪوس سالوشن ۾ ڪرنٽ ڪنڊڪٽ ڪري سگهي ٿو يا ته مولٽن اسٽيٽ ۾ مولٽن مينس پنهنجي پاڻ جيڪو آهي ڳري ان مان ڪرنٽ پاس ٿي سگهي ٿو مينس ڪهڙي اسٽيٽ ۾ جڏهن هن جو مولٽن سالوشن ٺهندو ته ڪرنٽ ڪنڊڪٽ ڪندو ڪرنٽ ڪنڊڪٽ ڪندو ادروائز هي معنيٰ سولڊ اسٽيٽ ۾ ڪرنٽ ڪنڊڪٽ نه ڪندو آهي سالٽ جيڪو هوندو آهي ٺيڪ آهي then uses of acids alkalis and salt daily life ۾ اهو جيڪو آهي سو هاضمي وارو جيڪو نظام آهي ان ۾ به جيڪو آهي ايسڊ استعمال ٿيندو آهي ايڇ سي ايل جيڪو هائڊروڪلورڪ ايسڊ اهو ڇا ڪندو آهي ڊڪينگ ٿيندو آهي ڊائجسٽو سسٽم ۾ استعمال ٿيندو آهي ان کان پوء جيڪي جراثيم وغيره هوندا آهن هارمفل بيڪٽيريا هوندا آهن انهن کي مارڻ لاء استعمال ٿيندو آهي ٺيڪ آهي ۽ ٻيو ڇا لاء استعمال ٿيندو آهي ڊٽرجنٽس ۾ بيس جيڪي يوز ٿيندا آهن ٺيڪ آهي نه ڊٽرجنٽس ۾ اهي هنن جا ڇا آهن ڊيلي لائف ۾ يوزز آهن سالٽ جا يوزز آهن ٺيڪ آهي نه اهو ٽيبل سالٽ آهي کائڻ لاء استعمال ٿيندو آهي ۽ ٻيا به سالٽ آهن جيڪي ٻين پرپز لاء استعمال ٿي سگهن ٿا ٺيڪ آهي نه بابا ان کان پوء P H power of hydrogen هاڻي ايسڊ جيڪي هوندا آهن ڪي ايسڊ جيڪي هوندا آهن اسٽرانگ هوندا آهن ٺيڪ آ ڪي هوندا آهن ايسڊ ڇا هوندا آهن ويڪ هوندا آهن ۽ پاڻي جيڪو هوندو آهي پاڻ ڇا هوندو آهي نيوٽرل هوندو آهي معنيٰ جيڪا پي ايڇ اسڪيل هوندو آهي ان جي جيڪا ريڊنگ هوندي آهي هڪ کان وٺي 14 تائين هوندي آهي ٺيڪ آ هڪ کان وٺي 14 تائين هڪ کان وٺي 6 تائين جيڪو هوندو آهي ڪهڙي خاصيت هوندي آهي معنيٰ ايسڊ ٻڌائيندو آهي ٺيڪ آهي معنيٰ هي هڪڙو پي ايڇ اسڪيل هوندو آهي اسڪيل معنيٰ پيپر به چئي سگهو ٿا مينس هڪ کان وٺي ڇهه تائين جيڪي ڪلر هوندا آهن ڪهڙا هوندا آهن ريڊش ڪلر هوندا آهن ڪي تيز ڪلر هوندا آهن ريڊ جا ڪي هلڪا معنيٰ تيز هوندا آهن ڪي هلڪا هوندا آهن پوء هو ٻڌائيندا آهن جيڪڏهن تيز ريڊ ٿي ويندو آهي هن جي ريڊنگ هوندي آهي هڪ کان وٺي معنيٰ زيرو کان وٺي يا هڪ کان وٺي ٻه تائين ٺيڪ آهي نه ۽ ٽي کان وٺي چار تائين جيڪا ريڊنگ هوندي آهي اهو ميڊيم ايسڊڪ هوندو آهي ۽ پنج کان وٺي ڇهه تائين جيڪو هوندو آهي ريڊنگ اها ڪهڙي هوندي آهي ويڪ ايسڊ هوندا آهن ڪهڙا هوندا آهن ويڪ ايسڊ ان کان پوء ست تي جيڪا ريڊنگ اچي ويندي آهي اهو نيوٽرل ٿي ويندو آهي ڇا ٿيندو آهي نه ايسڊ هوندو آهي نه بيس جيئن واٽر هوندو آهي واٽر ڇا هوندو آهي ٽيسٽ ليس هوندو آهي ان جو نه ذائقو کٽو هوندو آهي نه ڪڙو هوندو آهي معنيٰ ست تي جيڪو آهي سو پيپر جيڪو هوندو آهي اهو ڇا ٿيندو آهي معنيٰ لٽمس پيپر معنيٰ پاور آف هائڊروجن اهو ڇا ٿيندو آهي نيوٽرل هو نه ايسڊ هوندو آهي نه بيس هوندو آهي معنيٰ پاڻي جي اندر تان جيڪڏهن لٽمس پيپر وجهندو ان جي ريڊنگ ڪهڙي نمبر تي ايندي 7 نمبر تي معنيٰ مختلف ڪلر هوندا آهن معنيٰ لٽمس پيپر کي وجهي جڏهن ان پيپر تي تان رکندو ته هو جيڪو ميچ ٿيندو ڪنهن سان ميچ ٿيندو ست سان. جيڪڏهن 1 ۽ 2 سان ميچ ٿيندو ته ڇا هوندو؟ اسٽرانگ ايسڊ. ۽ جيڪڏهن 3 ۽ 4 سان ميچ ٿيندو ڇا ٿيندو؟ ميڊيم ايسڊ. ۽ 5 يا 6 تي هوندو ته ڇا هوندو؟ ويڪ ايسڊ. صحيح آ. 7 کان پوء جيڪو آهي سو ريڊنگ شروع ٿيندي بيس جي. ها نه، تيز ڪلر هوندو آهي صفا، ٺيڪ آ نه. ان کان پوء نالو ڇا آهي سو 8 کان وٺي 9 تائين، هي ٿورو اڳتي پوء هتي نمبر 0 کان اسٽارٽ ٿيندو آهي، ٺيڪ آ نه. 0 کان وٺي 14 تائين هوندي آ، 0 کان وٺي 2 تائين، معنيٰ جيڪڏهن ڪيمسٽري ۾ فردر مان ٻڌائيندومانو، هتي 1 کان 14 تائين ڏنل آ، ٺيڪ آ. 8 ۽ 9 تي جيڪو هوندو آهي ايسڊ بيس ڇا هوندو آهي؟ اسٽرانگ هوندو آ، ويڪ هوندو آ؟ بيس ويڪ هوندو آ. ڇا هوندو آ؟ ويڪ بيس، ٺيڪ آ بابا. 10 کان وٺي تقريبن 11 يا 12 تائين جيڪو هوندو آهي اهو ڇا هوندو آ؟ ميڊيم بيس، ٺيڪ آ نه. ۽ 13 کان وٺي 14 تائين ڇا هوندو آهي؟ اسٽرانگ بيس هوندو آ، ٺيڪ آ. هي هڪڙو پيپر هوندو آ جنهن تي سڀ ڪلر معنيٰ 1 کان وٺي 14 تائين ڪلر هوندا آهن. پوء جيڪو لٽمس پيپر هڪڙو ننڍڙو پيپر هوندو آ جنهن کي توهان ايسڊ يا بيس ۾ جڏهن توهان ڊپ ڪرائيندا آهيو، جڏهن ڪڍندا آهيو، هن ڪلر کي ميچ ڪندؤ، مينس جهڙي ڪلر سان ميچ ٿيندو 1 کان وٺي 14 تائين اها هن جي ڇا هوندي؟ ريڊنگ. جيڪڏهن هن جو ڪلر جيڪو آهي لٽمس پيپر جو 1 نمبر تي ميچ ٿيو ته اهو ڇا آهي؟ اسٽرانگ ايسڊ. جيڪڏهن پيپر جو ڪلر ميچ ٿيو 3 يا 4 تي ته پوء ايسڊ ڇا آهي؟ ميڊيم آهي. جيڪڏهن پيپر جو ڪلر ميچ ٿيو 5 يا 6 تي ته پوء ڇا آهي؟ ويڪ ايسڊ يا بيس. جيئن اسٽرانگ ايسڊ ڇا هوندو؟ Sulphuric acid is a strong acid, H C L is a strong acid, صحيح آهي. ٻيا ايسڊ جيڪي آهن، ڪجهه ايسڊ جيڪا هوندا آهن اهي ڇا هوندا آهن؟ ويڪ هوندا آهن. Sodium hydroxide is a strong base, ٺيڪ آهي نه بابا. ته هي هڪڙي پوري ٽيبل ڏنل آهي، هن ۾ مٽيريل به معنيٰ جيڪو ٽيبل تان ڏسندو پڙهندو سائنس ۾ 1 کان وٺي 14 تائين معنيٰ انهن سبسٽنس جا نالا به لکيل آهن ته اسٽرانگ ايسڊ يا اسٽرانگ بيس ڪهڙا آهن، ٺيڪ آهي نه. ٽيبل ٺهيل اٿو، تان پڙهندو ان کي. ان کان پوء آخري ٽاپڪ آهي انڊيڪيٽرس اينڊ their uses. Indicators ڇا هوندا آهن؟ پرکڻا. انهي ۾ ساڳي ڳالهه اچي وئي لٽمس پيپر واري ته لٽمس پيپر ٿيو، ميٿائل اورينج ٿيو، فينال پيٿلين ٿيو، ٺيڪ آهي نه، اهي سڀ ڇا هوندا آهن؟ لٽمس پيپر هوندا آهن، اهو سوري انڊيڪيٽرس هوندا آهن جيڪي انڊيڪيٽ ڪندا آهن. ۽ انڊيڪيٽرس ڇو ٺاهيا ويا آهن؟ توهان کي مان هينئر ٻڌايو. هاڻي ڏسو ليمن آ، ليمن کي ته توهان چکي به ٻڌائي سگهو ٿا ته کٽو آ، ائين نه بابا؟ صابڻ ٿورو وات ۾ هليو ويندو آ، توهان چوندو ته بابا اهو ذائقو ڇا هن جو ڪڙو آ، توهان کي خبر آ ته بيس آ. پر ڪي ايسڊ اهڙا هوندا آهن جنهن کي توهان چکي نه سگهندؤ، چکندؤ توهان جي زبان سڙي سگهي ٿي، جيئن for example H two S O four sulphuric acid, the king of acids, جنهن کي چئبو آهي جيڪو بيٽريز ۾ هوندو آهي، توهان چکندؤ ته نقصانڪار آهي نه، توهان کي ڪيئن خبر پئي ته هي ايسڊ آهي، ڪيئن خبر پئي آهي ته ايسڊ آهي، انهن کي انڊيڪيٽ ڪبو آهي، پرکبو آهي، مينس انڊيڪيٽر هوندا آهن، لٽمس پيپر جيئن توهان کي ٻڌايو، ميٿائل اورينج ٿيو، فينال پيٿلين، ٺيڪ آهي نه، اهي ڪجهه انڊيڪيٽرس آهن جيڪي ٻڌائيندا آهن. ڪڙي شيون ڪجهه اهڙي به هونديون آهن جيڪي زهريلي هونديون آهن، جنهن کي توهان چکي نه ٿا ٻڌائي سگهو، انهن کي به توهان انڊيڪيٽر جي ذريعي توهان پرکي سگهو ٿا، ٺيڪ آهي نه. ته انڊيڪيٽرس توهان پنهنجو پاڻ به ٺاهي سگهو ٿا، ٺيڪ آهي نه. ڊيلي معنيٰ يوزز ۾ معنيٰ جيڪو فلاور هوندو آهي ان سان توهان رب ڪيو وائيٽ پيج تي، ان کي سڪايو. فلاور ڪهڙو؟ ريڊ روز جيڪو هوندو آهي، ٺيڪ آهي نه. ان کي رب ڪيو توهان پيج تي، پيج کي سڪايو، پوء ان کي ايسڊ ۾ وجهندو ته ڪجهه ان جو پنڪش ڪلر ٿيندو، ٺيڪ آهي نه. ۽ جيڪڏهن بيس ۾ وجهندو ته ان جو ڪلر ڪجهه گرينش ٿيندو، معنيٰ خبر پئجي ويندي توهان کي ايسڊ ۽ بيس جي. توهان معنيٰ جيڪي لٽمس پيپر آهن توهان پنهنجو پاڻ به ٺاهي سگهو ٿا.